ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە خەۋەرلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 3-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران يۇقىرى قاتلام رەھبەرلىكىنى ئاگاھلاندۇرۇپ، مۇنداق كۆرسەتتى. ۋەزىيەت مۇشۇ ھەم لېكسىيەنى مۇشۇ خەۋەردىن باشلايلى، ۋەتەنداش. مۇنداق كۆرسەتتى، ئەگەر ناھايىتى تېز ئارىدا ئامېرىكا بىلەن كېلىشىم ئىمزالىمايدىغان بولساڭ، ئىراننىڭ ئېنېرگىيە ئەسلىھەلىرىنى بىتچىت قىلىمىز. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئىراننىڭ يېڭى رەھبەرلىكىگە قاتتىق ئاگاھلاندۇرۇش بېرىپ، تېز ئارىدا كېلىشىم ئىمزالاشنى ئىران تەرەپ رەت قىلىدىغان بولسا، ئامېرىكا ھەربىي ھەرىكەت قوللىنىدۇ، دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىراننىڭ نېفىت ئېنېرگىيە ئەسلىھەلىرىنى ئۇزۇل-كېسىل بىتچىت قىلىمىز، دەپ ئېغىزغا ئالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 30-كۈنى سوتسىيال ھەقىقەت مېدىياسىدا پىكىر قالدۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: ئىران سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى بىلەن ئۆتكۈزگەن بىر ھەپتىلىك سۆھبەت زور ئىلگىرىلەش ھاسىل قىلدى. بۇ كىشىلەر ئاۋۋالقى رەھبەرلەرگە سېلىشتۇرغاندا پۈتۈنلەي يېڭى ۋە ئەقلى-ھوشىدا جايىدا رەھبەرلەردۇر. پىرېزىدېنت دونالد ترامپ سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ يەنە مۇنداق كۆرسەتتى: ھەر قانداق بىر سەۋەبتىن باھانە قىلىپ، تېز ئارىدا كېلىشىم ئىمزالانمايدىكەن، بوسفور بوغۇزىدا قاتناش دەرھال ئەسلىگە كەلتۈرۈلمەيدىكەن، بىز ئىراندا تۇرغان ياخشى كۈنلىرىمىزنى تېزلا ئاخىرلاشتۇرىمىز. بومباردىمان قىلىش ئۇلارنىڭ توك ئېنېرگىيە مەنبەلىرىنى، يەنى ئىراننىڭ ماي قۇدۇقلىرىنى، تارىخ ئارىلىنى، ھەتتا دېڭىز سۈيىنى تاتلىق سۇغا ئايلاندۇرۇش زاۋۇتلىرىنى بىتچىت قىلىمىز، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ. بۇ ئەسلىھەلەرگە بىز ھازىرغىچە چېقىلغان ئەمەس. ئۇنىڭدىن كېيىن ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتىگە كېلەيلى. جۇڭگونىڭ ۋەزىيىتى نېمە، ۋەتەنداش؟ جۇڭگونىڭ ۋەزىيىتى دېگەندە، بىز ئۇ خەۋەرنى سىزگە، بۇ مىسالنى سىزگە كۆرسىتىپ، مۇشۇنداق بولۇۋاتىدۇ دېگەندە، بۇنى ھېلىقى سىياسەتتىكى جۇڭگوچە رەڭۋازلىق دەپ چۈشەنسىڭىزمۇ بولىدۇ. بۇ بىرىنچى نۇقتا. ئىككىنچى نۇقتا، ۋەزىيەت مۇشۇ يەرگە يېتىپ كەلگەندە، بېسىم ۋە مەجبۇرىيەت ئالدىدا قالغاندا، جۇڭگو كومپارتىيە قانداق قىلىدۇ دەپ چۈشەنسىڭىزمۇ بولىدۇ، ۋەتەنداش. ھەر ئىككى ئېھتىماللىقنى ئالدىڭىزغا قويۇپ، مۇشۇنداق تەھلىل قىلسىڭىز بولىدۇ. پۈتۈن سەپ بويىچە قان ئالماشتۇرۇش. جۇڭگو كومپارتىيە يەرلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ مەمۇرىي خەرىتىسى تەۋرەشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئايدا جۇڭگو كومپارتىيە يەرلىك ھاكىمىيىتىدە يەر تەۋرەش باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر. مەسىلەن، يۈننەن ئۆلكىسى، شەندۇڭ ئۆلكىسى، چۇڭچىڭ، جېجياڭ، خۇنەن ئۆلكىلىرى، لياۋنىڭ قاتارلىق ئالتە ئۆلكە شەھەرنىڭ پارتىيە كومىتېتلىرى، ھۆكۈمەت ئەمەلدارلىرى بىر نەچچە كۈندىن بېرى جىددىي ھالدا ئالماشتۇرۇۋېتىلدى. ئىنتىزام تەكشۈرۈش، تەشكىلىي مۇناسىۋەتلەر، بىرلىك سەپ قاتارلىق قوراللىق قىسىملار ھەم پارتىيە، ھۆكۈمەتنى ھەم ھەممىسى، ھەممىسى ئالماشتۇرۇۋېتىلدى. قارىماققا بۇ ئۆلكە ئاتلاپ ئالماشتۇرۇش، تەرتىپكە سېلىشتەك كۆرۈنسىمۇ، چوڭقۇر قاتلامدىن قارىغاندا، بۇ جۇڭنەنخەينىڭ يەرلىك سىياسىي ھاكىمىيەتلەرنى قايتىدىن ئورۇنلاشتۇرۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئىچكى ئىشتىن خەۋەردار كىشىلەر مۇنداق ئاشكارىلىدى: بۇ دائىمىي ۋە داۋاملىق كادىر ئالماشتۇرۇشقا ھەرگىز ئوخشىمايدۇ. بەلكى جىددىي تەرتىپ سېلىشتىن كېيىنكى يەنە جىددىي يورغا تام سېلىش بولۇپ ھېسابلىنىدۇ. ھوقۇق مەمۇرىي خەرىتىسىنى قايتا تەقسىم قىلىش دەپ ئاتىلىدۇ. ئەڭ ئاخىرقى بىر ئابزاس پىكىر مۇنداق دېيىلدى. بۇنىڭغا دىققەت قىلىڭلار، ۋەتەن. بىر نەچچە كۈن بۇرۇن ئېچىلغان جۇڭنەنخەي سىياسىي بيۇرو يىغىنىنىڭ مەزمۇنى مۇنداق ئىدى: يەرلىك ھاكىمىيەتلەر شى جىنپىڭ يادرولۇقىدىكى مەركىزىي كومىتېتنىڭ نوپۇزىنى ۋە بىر تۇتاش رەھبەرلىكىنى قەتئىي ھىمايە قىلىش كېرەك. جۇڭگو كومپارتىيەسى ئەزەلدىن نېمە كەم بولسا، شۇنى توۋلايدىغان پارتىيەدۇر. بۇ دېمەك، جۇڭگو كومپارتىيەسى ھوقۇق سورۇنىدا ئومۇمىي ھوقۇق ۋەزىيىتى مىسلىسىز دەرىجىدە تېزلىك بىلەن ئۆزگىرىۋاتىدۇ. بەلكى شۇنداق ۋاقىتتا يەرلىك ھاكىمىيەتلەرنىڭ ئىجرا قىلىش ئىقتىدارى ۋە سىياسىي جەھەتتە ئىشەنچلىك بولۇشى ھايات-ماماتنىڭ ھالقىلىق ئامىللىرىدۇر. دېمەك، كەلگۈلۈك رەھبەرلىككە كەلدى، تېگىشىۋاتىدۇ. ياكى بىر چوڭ سىياسەت بار، ماقۇل دەيدىغان رەھبەرلىككە تېگىشىۋاتىدۇ. ياكى بىر چوڭ سىياسەت بار، ماقۇل دېمەيدىغان رەھبەرلىككە تېگىشىۋاتىدۇ. ياكى گەپ ئاڭلايدىغان رەھبەرلىككە تېگىشىۋاتىدۇ. ياكى گەپ ئاڭلىمايدىغان رەھبەرلىكنى يۆتكەۋاتىدۇ. ئىسلاھات دېگەن گەپنى يۇقىرىدا قويدۇققۇ. ھازىر بۇنى يەنە قانداق بىلىش كېرەك دېگەندە، ۋەتەنداش، مەجبۇرىيەت بىلەن بېسىم ئالدىدا شۇنداق قىلىشقا مەجبۇر بولۇۋاتىدۇ دەيمىز، ۋەتەندىشىم. ئىككىنچىسى، شى جىنپىڭنىڭ ئۆزى نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، ھاكىمىيەتنى مۇستەھكەملەش، دۆلەت ئىجتىمائىي سىياسىي تۈزۈمىنى مۇستەھكەملەش، ئۆزىنىڭ سىياسىتى ئۆتىدىغان، ئۆتمەيدىغان سورۇنلاردىكى قىياپەت دەردىسىنى سىياسىتىنىڭ مۇشۇ قېتىم تەڭشەپ بېقىش، ئەمەلىيلەشتۈرۈپ بېقىش، مۇشۇنداق بىر تەرەددۇتنىڭ ئىچىگە كىرىپ قالدى جۇڭگو كومپارتىيەسى دېسىڭىزمۇ بولىدۇ، ۋەتەنداش. خەلقئارا بېسىم. ئەڭ ئېغىر خەلقئارا بېسىم، ۋەتەنداش. شۇڭا ھازىر كومپارتىيەنىڭ ۋەزىيىتى مىسلىسىز تېزلىك بىلەن ئۆزگىرىۋاتىدۇ. بەلكى مۇشۇنداق ۋاقىتتا يەرلىك ھاكىمىيەتلەرنىڭ ئىجرا قىلىش ئىقتىدارى ۋە سىياسىي جەھەتتە ئىشەنچلىك بولۇش ھايات-ماماتنىڭ ھالقىلىق ئامىلى، تەكرارلىنىپ كەتتى، كەچۈرۈڭلار، بولۇپ قالدى. ئەمدى ھازىر مۇشۇنىڭ مۇناسىۋەتلىك يېڭىدىن چىققان بىر ئىش نېمە دېسىڭىز، بۈگۈن چۈشتىن كېيىنلا شاڭخەي شەھىرىدە ھازىر پېرېۋوت ئالماشتۇرۇش، خىتاي پۇلىنى دوللارغا ئالماشتۇرۇش يۇقىرىدىن تۆۋەنگىچە پۈتۈنلەي چەكلەندى. شاۋلىن مالىيەسى 31-كۈنى شۇنداق دەيدۇ، ۋەتەنداش. ئەمدى تۆۋەندىكى لېكسىيەلىرىمىزگە قارايسىز-دە، ئەمدى، ۋەتەنداش. بۇنىڭ بىرسى قىسقا خەۋەردە قاتارىدا، يەنە بىرسى يازما خەۋەردە، ۋەتەنداش، ئاڭلاڭا داۋامىنى. قىسقا خەۋەر، جىددىي خەۋەر. ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ، زېڭ چىڭخۇڭ، لى يۈۋەن جىددىي لايىھە، يەنى مەخپىي لايىھەنى سۆھبەتلەشتى. شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى خارابلاشتۇردى. ئاممىۋى مەسىلىلەر ئىشخانىسى 3-ئاينىڭ 31-كۈنى بۇ يەردە شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى بۇزۇۋەتتى. شۇڭا قانداق قىلىش كېرەك؟ ئېلىۋېتىش كېرەك. بۇ كىشىلەرنىڭ غەرىزى ئىكەن-دە ھېسابتا. يەنە بىر خەۋەر، جۇڭگو روسىيە چاۋشيەنگە تەھدىت. ئامېرىكا ئارمىيەسىنىڭ 48 دانە F-35 ھەربىي ئايروپىلانى ياپونىيەگە كىرىپ ئورۇنلاشتى. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش، بۇ جۇمۇ، بۇ قالتىس گەپ. جۇڭگو روسىيە چاۋشيەنگە تەھدىت. ئامېرىكا ئارمىيەسىنىڭ 48 دانە F-35 ھەربىي ئايروپىلانى ياپونىيەگە كىرىپ ئورۇنلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا ھاۋا ئارمىيەسى يېڭى بىر تۈركۈم F-35A بەلگىلىك كۈرەشچى ئايروپىلانىنى ياپونىيە سەنزى ھەربىي بازىسىغا ئورۇنلاشتۇردى. بۇ تىپلىق كۈرەشچى ئايروپىلان دۈشمەننىڭ رادارى بايقىيالمايدىغان ئەھۋال ئاستىدا زەربە بېرىش ۋەزىپىسىنى ئورۇنلايدۇ. بۇ ئورۇنلاشتۇرۇش ئامېرىكا ئارمىيەسىنىڭ غەربىي تىنچ ئوكياندا ھاۋا بوشلۇقىدا ئۇرۇش قىلىش ئىقتىدارىنى ئۆستۈرگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ياپونىيە قوغدىنىش ۋازارىتى 3-ئاينىڭ 31-كۈنى، 30-كۈنى، 31-كۈنى مۇنداق ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ياپونىيەدە 30، بىز، ياپونىيەدە 31، بۇ يەردە 30. ما شەرق ۋاقتى، غەرب ۋاقتى. بىلىمەن، ۋەتەنداش، بىلىسىلەر. تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. قوغدىنىش قىسىملىرى ۋازارىتى 3-ئاينىڭ 31-كۈنى مۇنداق ئېلان قىلدى. قۇرۇقلۇق قوغدىنىش قىسىملىرى شيۇڭبىن ئارمىيە قۇرۇش ئورنى ۋە جىڭگاڭ، فۇشى قاتارلىق جايلارغا ئۇزۇن مۇساپىلىق راكېتا ئورۇنلاشتۇردى. ياپونىيە جۇمۇ؟ ئۇزۇن مۇساپىلىق راكېتا ئورۇنلاشتۇردى. يۇقىرىدا ئامېرىكا ياپونىيەگە F-35 بەلگىلىك ھەربىي ئايروپىلان ئورۇنلاشتۇردى. ئەمدىلىكتە ياپونىيە ئۆزىنىڭ ھەربىي بازىلىرىغا، بەلكى قايسى دۆلەتكە يېقىن، قايسى دۆلەتكە يىراق دېگەندەك، مۇشۇنداق جايلارغا ئۆزى ئىشلەپ چىقارغان راكېتا سىستېمىسىنى ئورۇنلاشتۇردى. شۇنىڭ بىلەن بۇ ھەربىي بازىنىڭ زەربە بېرىش ئىقتىدارىنى ئۆستۈردى. بۇنىڭدىن باشقا، ياپونىيە غەربىي جەنۇبىي مۇداپىئە كۈچىنى ئاشۇرۇش ئۈچۈن قۇرۇلغان قوغدىنىش قىسىملىرىنىڭ دېڭىز تىرانسپورت قۇرۇلمىسىدىكى كىچىك تىپلىق، ئوتتۇرا تىپلىق تىرانسپورت پاراخوتلىرى ھاۋا بوشلۇقى بەلگىلىك، شۇنداقلا كۆك ئاسمان بەلگىلىك پاراخوتلىرى ۋە ۋەزىپە ئۆتەش ئۈچۈن دېڭىزغا چۈشۈرۈلدى. پۈتۈن خەلق ئەسكەر بولۇشقا رىغبەتلەندۈرۈش، مانا قاراپ تۇرۇڭ ئەمدى. جۇڭگو كومپارتىيە ئارمىيە گېزىتى خەتەرلىك سىگنال تارقاتتى. مۇشۇ قاتارى خەۋەرلەرنى بىر-بىرىگە سېلىشتۇرۇڭ جۇمۇ، ۋەتەنداش، ئەركىن ھاجىم. 3-ئاينىڭ 30-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئازادلىق ئارمىيە گېزىتى جۇڭگونىڭ خەتەرلىك سىگنال قويۇپ بەردى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئاينىڭ 30-كۈنى جۇڭگو كومپارتىيە ئازادلىق ئارمىيە گېزىتى پۈتۈن خەلق ئەسكەر بولىدىغان سىياسىي خېنەن باڭزىنى يەنە ئويناپ چىقتى. پۈتۈن خەلق ئەسكەر بولىدىغان خېنەن باڭزىنى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى يەنە ئويناپ چىقتى. لېكىن ليۇ ياجۇ قاتارلىقلارنىڭ ماقالىسى، ليۇ ياجۇ ئارىلىقتا قولغا ئېلىنىپ، 20 يىلمۇ مۇددەتسىزمۇ بۇ ھەربىي سوت ئارقىلىق ھۆكۈم قىلىنىپ، قاماققا تاشلانغان ئادەم. شۇ ۋاقىتتا يازغان ماقالە. ليۇ ياجۇ قاتارلىقلارنىڭ ماقالىسى بىر مەقسەتلىك ياكى مەقسەتسىز ھالدا تارىخنىڭ ھەقىقىي قىياپىتىنى ئاشكارىلاپ بەرگەن ئىدى. جۇڭگونىڭ پۇقرالىرى ئەزەلدىن تارتىپ جۇڭگو كومپارتىيەسىگە پولات ئىستىھكام بولۇپ بەرگەن ئەمەس، دېگەن ئىدى ليۇ ياجۇ. قاچالىسا قاچقان ئىدى، قارشىلىق كۆرسىتەلىسە قارشىلىق كۆرسەتكەن ئىدى جۇڭگو كومپارتىيەسىگە. مەيلى ئۇرۇش يىللىرىدا، مەيلى ئازادلىق ئۇرۇش دەۋرىدە، مەيلى ماۋزېدۇڭنىڭ ياشىسۇن دەپ توۋلىغان دەۋرلەردە جۇڭگو خەلقى جۇڭگو كومپارتىيەسىگە مۇشۇنداق پوزىتسىيە قوللانغان ئىدى، دەيدۇ گېنېرال. جۇڭگونىڭ گېنېرالى ليۇ ياجۇ ئەينى چاغدا. بۈگۈن شۇنى ئەسلەۋاتىدىم، بۇ خەۋەر. ئەمدى يەنە بىر خەۋەر، تۈنۈگۈنلەردە ئېيتتۇق سىلەرگە، يېڭى بىر سىياسەت ساھەسىدىكى ئۆزگىرىش دەپ، جۇڭگو تەيۋەنگە مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. جىڭ شى سۆھبىتى 4-ئايغا مۇقىملاشتى. قۇرۇقلۇق كومىتېتى مۇنداق مۇراجىئەت قىلدى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ رايىغا باقمايلى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جىڭ شى دېگەن جىڭ لىبىن، گومىنداڭ پارتىيەسىنىڭ رەئىسى ئايال. شى دېگەن شى جىنپىڭ. بۇلار كۆرۈشىدىغان بولدى، 4-ئايغا ئورۇنلاشتۇرۇلدى دەيدۇ. گومىنداڭنىڭ رەئىسى ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرى جىڭ شى خۇينىڭ كۆرۈشۈشىگە ئەمەلگە ئېشىشنى ئارزۇ قىلىپ كەلدى. شى جىنپىڭنىڭ كۆرۈشۈشىنى ئەمەلگە ئاشۇرۇشقا ئارزۇ قىلىپ كەلدى. جۇڭگو تەيۋەن كومىتېتىنىڭ مۇدىرى تۈنۈگۈن مۇنداق ئېلان قىلدى. كومپارتىيە سېكرېتارى شى جىنپىڭ گومىنداڭنىڭ رەئىسى جىڭ لىۋېننى 4-ئاينىڭ 7-كۈنىدىن 12-كۈنىگىچە ئۆمەك باشلاپ بېيجىڭ، ئۆمەك باشلاپ بېيجىڭ، جياڭسۇ، شاڭخەي قاتارلىق جايلارنى زىيارەت قىلىشنى تەكلىپ قىلدى. تاشقىرى دۇنيا بولسا مۇنداق پەرەز قىلدى: مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، شى جىنپىڭ، جىڭ لىۋېن، گومىنداڭ رەئىسى سۆھبىتى ئۆتكۈزۈش مۇمكىن. تەيۋەن ھۆكۈمىتى ۋە ئالاقىدار تەرەپلەر بۇ ئىشقا يۇقىرى دەرىجىدە دىققەت قىلدى ھەم پوزىتسىيە بىلدۈردى. مەمۇرىي پالاتا قۇرۇقلۇق كومىتېتى 30-كۈنى مۇراجىئەت ئېلان قىلىپ، نۆۋەتتىكى مۇرەككەپ، سەزگۈر ۋەزىيەت ئالدىدا ھەرقانداق سىياسىي پارتىيە ۋە بىر خىل ئۆمەك ئۆزئارا زىيارەت قىلىشماقچى بولسا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تەلەپلىرىگە مەسلىھەت، كەچۈرۈڭلار، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تەلەپلىرىگە ماسلىشىشتىن ساقلىنىشى لازىم. تەيۋەن كومىتېتىنىڭ، تەيۋەنلىك قۇرۇقلۇق كومىتېتىنىڭ بۇنىڭ بۇ ئىپادە بىلدۈرۈۋاتقان ۋاقىت جىڭ لىۋېننىڭ زىيارىتىگە ساقلىنىش لازىم. ھوقۇق بەرمىگەن سىياسەت مەسىلىلىرىدە مەسلىھەتلىشىپ ئولتۇرماسلىقى كېرەك. كومپارتىيەنىڭ بىرلىك سەپ قىلتىقىغا، قاپقانلىرىغا چۈشۈپ قالماسلىقى لازىم. بىز جىڭ لىۋېن توغرىسىدا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەنتۇق، ۋەتەنداش. ھازىر مەن سىلەرگە شۇنى سۆزلىدىم. بىرىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ F-35A بەلگىلىك 48 دانە ئايروپىلانى ياپونىيەگە كىرىپ ئورۇنلاشتى. ئىككىنچىسى، ياپونىيە جىڭزىدەندە قايسى ھەربىي بازىغا ئۆزى ئىشلەپچىقارغان راكېتا سىستېمىسى، ھاۋا مۇداپىئە سىستېمىسى ئورۇنلاشتى، دېدى. 31-كۈنى كېلىۋاتقان خەۋەر. ئەمدىلىكتە ما خەۋەرنى ئالاڭ، ئەي ۋەتەنداشلار. ماۋزۇ: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ، دونالد ترامپ ئىران توغرىسىدا يۇقىرىقىدەك جىددىي ئۇقتۇرۇش ۋە جىددىي ئاگاھلاندۇرۇش ئېلان قىلدى. قۇلاڭ شۇ چىقىپتا شۇ بىرىنچى ماقالە، ئەمدى تاپتىم ما ئىككىنچىسىنى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ تىنچ ئوكيان شاھمات تاختىسى يەنە ئەسلىگە كەلتۈرۈلدى. بېيجىڭغا بۇرۇن چاپقۇن دەھشىتى يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 31-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ئىشلەتكەن تيەنتىنمېن ئارىلى ۋە پېليۇ ئارىلىدىكى كونا ھەربىي ئايروپورتلارنى ياساشقا كىرىشتى. خەلقئارا ۋەزىيەت داۋالغۇپ تۇرغاندا، بۇ ئىش كىشىلەرنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. تەيۋەندە ھەربىي ئىشلار مۇتەخەسسىسلىرى مۇنداق ھېسابلىدى: بۇ ئىش ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، ياق، بۇ ئىش ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىككىنچى سەپتە كۈرەشچان ھاياتىي كۈچىنى ساقلاش، ئارقا سەپ مۇلازىمەتتە ئەۋرىشىم بولۇشتىن ئىبارەت مۇھىم رول ئوينايدۇ. تەيۋەن بوغۇزى ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتىنىڭ ئۆرۈلۈشىگە ئەگىشىپ، ئامېرىكا ئارمىيىسى قايتىدىن ياسىغان كونا ھەربىي ئايروپورت قەدەممۇ قەدەم ئىشلىتىلىشكە باشلىدى. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان تەيۋەن بوغۇزىغا ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇشى ئەنگلىيە بىلىم خەزىنىسى ۋە مەتبۇئاتلىرىنىڭ دىققىتىنى ئۆزىگە جەلپ قىلدى. كۆپلىگەن مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا 80 يىللىق تارىخقا ئىگە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ئىشلەتكەن تيەنلىن ئارىلى ۋە پىلى ئارىلىدا كونا ھەربىي ئايروپورتنى قايتىدىن ياساپ چىقتى. ئايروپىلان يۈگۈرۈش يولى ياساپ چىقتى. ئايروپىلان تەيلىش يولى ياساپ چىقتى. ئايروپىلان توختىتىش رايونى ياساپ چىقتى. رادار سىستېمىسى ۋە ھاۋا مۇداپىئە سىستېمىلىرىنى ئورۇنلاشتۇردى ئايروپورتقا. ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ھەربىي ئورۇنلاشتۇرۇشنى كۈچەيتتى. جۇڭگونىڭ كۈنسايىن كۈچىيىۋاتقان تەسىر كۈچىگە تاقابىل تۇرماقچى بولدى. مۇشۇ ئاينىڭ بېشىدا ئەنگلىيە بىلىم خەزىنىسى خېنرى جېكسون سوسايتى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ بۇ ھەرىكىتى ئامېرىكىنىڭ ھەربىي ئايروپىلانلىرى ئورۇنلاشتۇرۇشىنى تارقاقلاشتۇرۇش دەپ ئاتىلىدۇ ياكى تارقاقلاشتۇرۇپ ئورۇنلاشتۇرۇش دەپ ئاتىلىدۇ. تەيۋەن بوغۇزى ۋە شۇ رايوندا توقۇنۇش يۈز بەرگەندە، ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ئارمىيەسىنى شۇ رايونلارغا ئورۇنلاشتۇرالايدۇ. ھەربىي ئايروپورت ھۇجۇمغا ئۇچرىغاندىمۇ، بۇ ئايروپورتلار يەنە داۋاملىق ئۇرۇش قىلالايدۇ. بۇنىڭ ئىچىدىكى تيەنمېن ئارىلى ئامېرىكا ئارمىيەسى ياپونىيەگە بىرىنچى ئاتوم بومبىسى تاشلىغان يىلدا ئىشلىتىلگەن. كېيىن ناگاساكا ياپونىيەنىڭ ئۆلكىسىگە ئاتوم بومبىسى تاشلىغاندا، ئايروپىلان مۇشۇ ئايروپورتتىن ئۇچقان ئىدى. بۇ ئىككى ئارالنىڭ تارىخى ئاجايىپكەن، ۋەتەنداش. ھازىر شۇ ئىككى ئارالنى ياساپ، ئامېرىكا قوشما شتاتلىرى، بۇنى ھازىر باشتا ئېيتتۇققۇ، جۇڭگونىڭ كۈندىن-كۈنگە كۈچىيىۋاتقان ھەربىي كۈچى ۋە تەسىرىگە تاقابىل تۇرۇش دەپ. بۇ ھەربىي ئايروپورتلارنىڭ قۇرۇلۇشى 2023-يىلدىن باشلاندى. ئامېرىكا بۇ ئايروپورتتا ئوت-چۆپلەرنى تازىلاپ، ئايروپىلان ئۇچۇش يولىنى ياساپ چىقتى. 2024-يىلى ئامېرىكا كۆپ مەبلەغ سېلىپ، ھەربىي ئايروپورتلارنى ياساشقا كىرىشتى. جەمئىي 4 مىليارد 900 مىليون دوللار توختام تۈزدى. ئاشۇ ئايروپورتنى ياسايدىغان شىركەتلەر بىلەن 4 مىليارد 900 مىليون دوللارلىق توختام تۈزدى. 2026-يىلى ئامېرىكا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەندە مۇشۇ ئارالدا مانېۋىر ئېلىپ باردى. 2023-يىلدىن باشلاپ ياساپتۇ. 2026-يىلى بۇ يەردە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپتۇ. ۋاقىت نېمە دېگەن قىس، ۋەتەنداش؟ ۋاقىت نېمە دېگەن جىددىي؟ ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇ ئايروپورتلارنى، ھەربىي ئايروپورتلارنى ياساپتۇ. بۈگۈنكى لېكسىيىمىزدە گەۋدىلىك، بەلكى سەزگۈرلۈكتە ھەم گەۋدىلىك ئۈچ پارچە ماقالە، ئۈچ پارچە خەۋەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ F-35A 48 دانە ئايروپىلان ياپونىيە ھەربىي بازىلىرىغا ئورۇنلاشتۇرغانلىقى. ئىككىنچى بولۇپ، ياپونىيە ھەربىي بازىلىرىغا ياپونىيە ئۆزى ئىشلەپچىقارغان راكېتا ۋە رادار سىستېمىسىنى ئورۇنلاشتۇرغانلىقى. ئۈچىنچى بولۇپ، ئامېرىكا ئارمىيەسى ئىككى ئارالدا، تيەنمېن، ھىلى ئارىلى، ئىككى دۇنيا ئۇرۇشىدا ئىشلەتكەن ئاراللار، ھەربىي ئايروپورت ئاراللىرى. بۇلارنى قايتىدىن ياساپ، 2023-يىلى ياساشقا كىرىشىپ، 2026-يىلى ئىشلەتكەنلىكىدىن ئىبارەت جىددىي، يەنى ھەربىي ئىشلارغا ئائىت جىددىي لېكسىيە ۋە خەۋەرنى سىلەرگە تاپشۇردۇم.